बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम। यतूफ़ु अलैहिम विल्दानुम मुख़ल्लदून बिअक्वाबिन व अबारीक़ व कअसिम मिन मईन ला युसद्दऊन अन्हा व ला युनज़िफून व फ़ाकिहतिन मिम्मा यतख़य्यरून व लहमि तयरिन मिम्मा यश्तहून व हूरुन ऐन कअम्सालिल लुअलुइल मकनून जज़ाء बिमा कानू यअमलून ला यस्मऊन फ़ीहा लग़वा वला तअसीमा इल्ला क़ीलन सलामन सलामा व अस्हाबुल यमीन मा अस्हाबुल यमीन फ़ी सिदरिन मख़दूद व तल्हिन ममदूद وظل ممدود وماء مسكوب وفاكهة كثيرة لا مقطوعة ولا ممنوعة وفرش مرفوعة إنا أنشأناهن إنشاء فجعلناهن أبكارا عربا أترابا لأصحاب اليمين ثلة من الأولين وثلة من الآخرين وأصحاب الشمال ما أصحاب الشمال في سموم وحميم وظل من يحموم لا بارد ولا كريم إنهم كانوا قبل ذلك مترفين وكانوا يصرون على الحنث العظيم وكانوا يقولون أإذا متنا وكنا ترابا وعظاما أإنا لمبعوثون أو آباؤنا الأولون قل إن الأولين والآخرين لمجموعون إلى ميقات يوم معلوم ثم إنكم أيها الضالون المكذبون